السلام علیکم دوستو۔ دوستو، تساں میرا چینل ݙیکھدے پئے وے ویلا مستری۔ دوستو، ہیں ٹائم میں ہیڈ پوائنٹ نند علی پور موجود ہاں۔ تے 4 وڄ تے 6 منٹ تھیندے پئن دوستو۔ تے میں تہاکوں پاݨی دی مکمل اپڈیٹ ݙینداں دوستو۔ ٻہوں زیادہ ہݨ جیڑھا ہے نا پاݨی دریا دے وچ چلدا پئے دوستو، اے تساں ݙیکھ سڳدے وے کہ میں جیڑھے درے چلدے پئن دوستو، انہیں دے اتے موجود ہاں۔ اے ݙیکھو دوستو، اے ہیڈ پوائنٹ نند علی پور ہے دوستو۔ ہݨ میں تہاکوں پاݨی the routine وی ݙکھینداں۔ اے ݙیکھو دوستو، اے ٻہوں زیادہ چلدا پئے۔ ہݨ سارے درے جیڑھے نا ہیڈ پوائنٹ نند دے چوے ہوئے ہن دوستو۔ اے ݙیکھو دوستو، اے سارے درے جیڑھے نا، اے پوائنٹ نند دے جیڑھے نا چوے ہوئے ہن تے ہݨ پاݨی ٻہوں زیادہ تھی ڳئے۔ اللہ خیر کرے دوستو۔